السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا لطیف عباس، پریس کلب جلال پور پیر والا توں۔ پہلے ویڈیو ݙیکھو، ول ایں ویڈیو تے ڳالھ کریندے ہیں۔ خانہ کعبہ دے وچ کھڑ کے منت کرینا پنجاب پولیس کوں، اداریاں کوں کہ میرے ابو کوں بازیاب کراؤ۔ ایندے صدقے میری عدالت ایندے اڳوں ہے، تساں میکوں روایا، میرے والد کوں گھن ڳیو۔ میں تاں ہتھ جوڑ کے آہدا، میرے ابو کوں چھوڑ ݙیو۔ ہاں سئیں، ویڈیو تساں ݙٹھی ہوسی۔ اے او انسان ہے کہ ایندا تعارف کراوݨ لازمی کینی کہ کوئی سوشل میڈیا جو وی چلیندن، موبائل استعمال کریندن، تاں ہر بندہ وی ایکوں ڄاݨدے۔ اڄ ایں انسان نال حادثہ تھئے، ٻہوں وݙا حادثہ تھئے کہ اے انسان سعودی عرب دی پاک سرزمین تے لاہݨ توں، ایئر لائن لاہݨ توں پہلے ایندے والد صاحب کوں اغوا کر ݙتا ڳیا ایندے گھر دے وچوں۔ ہر کہیں کوں پتہ ہے، سوشل میڈیا تے چلدا پئے۔ لیکن کجھ دوست، کجھ سوشل میڈیا دے جیڑھے ویوز گھنݨا چاہندن یا کجھ غلط افواہ پھیلاوݨا چاہندن، انہیں دا آکھݨ اے ہے کہ ہک پرینک بݨیندے پن، انہاں دا کم ہے، یہ وہ ہے۔ یار، اے چیز ݙیکھو کہ جیڑھی جا تے اے انسان کھڑے، کیا ایں جا تے تساں میں ونڄ کے جھوٹ مار سڳدے ہیں؟ نہیں مار سڳدے۔ اوندا ثبوت ایف I R ہے، اوندا ثبوت وقوعہ ہے، اوندا ثبوت سارے جیڑھے ادارے ہن، انہیں ویریفائی کیتی ہے۔ ایف I R ایویں نہیں تھی ویندی۔ اڄ تساں کہیں تے کراؤ چا خوامخواہ دی، نو، نہیں تھیندی جب تک وقوعہ نہ ہووے۔ میں گزارش کریساں سوشل میڈیا دی عوام کنے، جیڑھے موبائل چلیندن، یا جیڑھے ویوز گھنݨا چاہندن، یا جیڑھے اپݨے آپ کوں فیمس کرݨا چاہندن، یا جیڑھے اپݨے آپ کوں ہائی لائٹ کرݨا چاہندن، بھئی ہاں، ساݙی آواز زیادہ تک چلی ونڄے، ساݙی آواز زیادہ پھیلے، ہاں، اساں ایں آہدے پئے ہیں، اساں اوں آہدے پئے ہیں، غلط نہ آکھو۔ اڄ اگر ہک انسان تے وقت آ ڳئے تاں حق بݨدے کہ جیویں ادارے انہاں دا ساتھ ݙیندے پن، اونویں تساں اساں وی ݙیوں۔ انہیں تے طنز بازی نہ کروں، انہیں تے کیچڑ نہ اچھالوں کہ جیویں انہیں نال تھیا پئے، اللہ نہ کرے کل کوں ساݙے نال، ساݙے کہیں عزیز نال تھی سڳدے کہ اساں سوائے طنز بازی دے کجھ آکھ نہیں سڳدے۔ میں گزارش کرینداں تمام دوستاں کنے کہ جیڑھے شہزاد عرف ویلا منڈا تے طنز بازی کریندے پن، نہ کرو۔ دعا کرو کہ اللہ پاک انہاں دے والد صاحب کوں خیر خیریت نال انہاں دے گھر گھن آوے، اور ہر انسان جیندے والد صاحب زندہ ہن، اللہ پاک ہر اولاد دے اتوں انہاں دا سایہ قائم رکھے والدین دا۔ ہر اولاد اے چاہندی ہے کہ ساݙے اتے ساݙے والدین دا سایہ قائم رہوے۔ اڄ اوندے نال تھیوے، اوندے تے وقت آیا پئے۔ باقی ݙیکھو، عزت، شہرت رب دی ذات ݙیندی ہے۔ تہاکوں، میکوں اللہ دی ذات ݙیوݨ والی ہے۔ اوں انسان کوں وی اللہ دی ذات ݙتے۔ لیکن اڄ اوں انسان تے وقت ہے، میں آکھساں طنز بازی نہ کرو۔ اور او عمرے واسطے ڳیا ودے۔ میکوں اے ݙساؤ کہ جس ٹائم عمرے واسطے انسان ویندے نا، دنیا جہان دا ہوش بھل ویندے۔ اوں انسان نال کیا گزردی پئی ہوسی کہ جیڑھا عمرے واسطے ڳئے، زیارتیں واسطے ڳئے، عبادتیں واسطے ڳئے، اللہ پاک اوندا عمرہ قبول کرے، اوندی فیملی the وی قبول کرے، بھائی اوندا کٹھے، اوندا وی قبول کرے۔ لیکن عمرہ طواف کرینجے، زیارتاں کرینجے، اوندے دل دے وچ کیا دعا ہوسی، میرا والد صاحب خیر خیریت نال میرے گھر پہنچ آوے۔ میں گزارش کرینداں، میری ڳالھ اگر کہیں کوں بری لڳی ہووے تاں معذرت کرینداں۔ میں گزارش کرینداں دوستاں کنے کہ اڄ طنز بازی the time کینی۔ جیویں ساݙے ادارے محنت کریندے پن، کوشش کریندے پن، تہاݙا ساݙا وی حق بݨدے کہ نشاندہی کرو۔ اگر کوئی چیز سامݨے آئی ہے تاں اونکوں رکھو۔ تھی سڳدے کوئی ضد ماری ٻیٹھے، کوئی مخالفت کیتی ٻیٹھے، یا کیا ہے کیا نہیں، او رب دی ذات بہتر ڄاݨدی ہے۔ یا جیویں ادارے ٹردے پن، ادارے کم کریندے پن، ہر چیز سامݨے آ ویسی، لیکن او بندہ غلط کینوے۔ بس میں اتنا آکھساں، باقی اللہ حافظ۔